كان مزيان انا صباح البلاح صباح très bien دونك اليوم انا صباح جديد غادي في محل تكنو تاع لي طون عرفتي محل بيزا سكولير. قبل ما نبدا الفيديو قبل ما تقولوا لي في الكومونتير ما كيفاش تلعب بافيت قبل ما نجي قلت المحل تكنو ماني جايه باش ندير لا فيديو دونك على بها غنقول المغازان اي على بالي جو ريسكوري على بها نحيت لو ماسك ديالي دونك فوالا سيتي ان بتي ديسكليمر. دونك كي ندخلوا عندنا تو دابور لي ساكادو دونك منا كامل حتى ديال اون بارتي وين كاين لي ساكادو تاع مارك تكنو. الوغ واش كاين دونك هنا يا بلان دو ساكادو دو تاع الصغار سو مينيون تروفو لي كولور هكذا جام تروفو كاين البنات الاولاد فوالا هاي بو هذا هي با مال déjà bien mais ماشي لمسيت بالك pour sortir pour aller dehors et tout mais ماشي لمسيت. alors ah oui سمعت بلي عند تكنو عندهم لي ساكادو اللي فيهم لو بور USB دونك هنا عندهم لو بور USB et ils sont pas mal. bon انا ما حاش ندير ان كارطابل هكذا il est trop simple pour moi نحبها avec un cartable noir mais avec une touche de couleur donc je vais avancer نشوف واش كاين. tac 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 هاوليك le cartable que je veux comme dans mes rêves. donc voilà c'est un cartable de la marque Tiger Family donc قابلكم بالعام اللي فات شفت كارطابل من عندهم من la marque Tiger Family في تكنو et هما عندهم des cartables orthopédiques donc مليح للذهب. voilà et il est beau hein genre جاي noir avec une petite touche de rouge هاي surtout اللي طالعه لي سي تو زعما فهمتوا شويه. voilà mais انا عجبني aussi هذاك لو كارطابل شفتو في الاول mais pour sortir là même pour les mardis après-midi les mardis vu que l'après-midi ما نقراش نبقاو نص نهار دونك يكون مليح هذاك لو كارطابل راني حندير مارش اريير ونروح نجيبو le voilà hop hop là il est bon. قولوا لي في الكومونتير واش رايكم على هذا لو كارطابل. c'est parti نكملوا. alors il y a un très grand choix. ah regardez c'est les cartables اللي ديتهم العام اللي فات دونك ديت هادو زوج هذا من لا مارك تكنو وهذا من لا مارك تايجر فاميلي كيما هاد لو نوار تاع هاد العام. et واش كاين ici regardez c'est trop mignon c'est trop cute. وانا ندير هذا pour ma petite cousine صوفيا بيبي تحب بزاف لي ساك et surtout les paillettes فهم الالوان les couleurs et tout donc نديرها هذا pour lui faire plaisir un petit cadeau. voilà donc qui dit cartable dit القلامه dit trousse donc نشوفوا les trousses. alors هاوليك les trousses اللي كاينين تاك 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 واش ندي هاد العام ندي هادي ولا هادي لا هادي يلا ندي هادي اللي بان كيما تاع العام اللي فات شويه donc هادي فيها une étoile côté étoile bleue et côté doré trop belle trop cute j'aime je prends. هنا j'ai vu هادي elle est intéressante شوفوا c'est une trousse فيها الالوان فيها les grandes couleurs فيها ادوات الهندسه فيها des feutres donc هادي مليحه. هادي تاع لي غارسون نديرها مون بتي كوزان سامي بالي بلي حيفرح يلم يخرج باش يكولوري تو دونك نديرها له. ensuite هنا واش كاين لا دونك لا لي كاي bon le cahier اللي نديرها chaque fois ندير تكنو هو le cahier de matière هذا من cahier 5 en 1 هذا كان يختاري toujours فضلت تسيبو un cahier de matière quelque part donc كاين تاع 5 en 1 وكاين تاع 3 en 1 ثاني. voilà donc كاين يحبوا برك 3 جهات وكاين يحبوا 5 انا جو 5 باش يكون عندي plus de matière dans un seul cahier donc ندير هذا 5 en 1 hop et ندير aussi quelques cahiers bon bien sûr ندير des registres tac راني حافظه شويه على ديالي donc des registres ندير هذا aussi celui-là des cahiers tac 192 non هذا 120 صفحه. واش ندي تانيت اوراق مزدوجه جامي ما يخطونا من الكرطاب جامي ما يخرجوا من الكرطاب توجور لازم يكون عندنا ان باكي اي ان باكي كبير تانيت اي جو بونس كو سي نو ندي هذا اللي هو كراس تاع الجزائر الكوفرتور تاع الجزائر جام ترو هذا ندي تانيت ترو
maintenant كاين لا مارك كونكيرون دونك اللي عندهم لي كاي ديجا مغلفين. ندي واحد ولا زوج دونك ندي واحد خضر وواحد زرق. فوالا سا مو سوفي يكفيني. فوالا نزيدو نشوفو واش كاين. الوغ هنا واش كاين؟ هنا كاين لي غوم. ندي وحده سامبل ندي هادي هكا كما باد. انسويت هنا كاين لي تاي كريون. ما بكم يعني لي تاي كريون تاعي اللي نحبو بزاف بزاف بزاف. هو عندي من العام اللي فات مي هاد العام نحبها واحد جديد. يا بليزيور كولور بليزيور موديل كاين بزاف الشوا. دونك ندي هذا لي مينيون. شوفوا سي اون غوم en même temps taille crayon donc deux en un. هاي هذا نديه معايا تاك. الوغ نمقص. خصني اون بير دو سيزو. هوب ندي هادو. regardez c'est bien هادو فيهم هاد لي كوتي يتعوجوا هكا. سي بيان كي كنتو كوبي ما يكونوش هنا ما يوجعوناش باسكو سي با ريجيد. اي اوسي كاش ما يطيحوا من لا تروس وما ما يتعوجوش ما يتكسروش. سا سي بيان يتعوجوا ما يتكسروش. هذه هي. هنا كاين لي كومبا باش تمشي لي كومبا. ندي كومبا امين. انا نحب الويدور اللي فيه لامين. نديت هذا. الو سلام صافا الحمد لله. هنا لا بارتي تاعي اللي نحبها لو كوتي تاع لورغانيزاسيون والتنظيم. عليكم جادور التنظيم. انا بورما لورغانيزاسيون حاجه مهمه باش نحب بزاف لي كلاسور اي تو باش نصيب روحي. الوغ هنا انا دي كلاسور تاع لا مارك البا. ندي زوج لي كولور اي تو بزاف شابين لي غرافيزم. هاي دونك هادو زوج. Donc c'est des petits classeurs وخاصني مي راني حابه اوسي ان غران كلاسور كيما كاين بزاف لي كولور. هذا اورانج عجبني مي انا قصيره ما نقدرش نجيبو دونك سي فو بلاي. بونجور مسيو سافا الحمد لله. اعطيني هذا الاورانج قبلك يعطيك الصحه ميرسي. دونك فوالا سي بيان كاين ان سويفي. كاين هنا كي لي كليون يجيو كي الزبائن يجيو قبلهم بلي لي فوندور حيكونوا هنا باش يعاونوهم كيش ما يسحقوا ايتو. دونك انا ديت هذا لي بو اورانج كولور شابه كولور تي تاب. نديه. Maintenant on avance à les stickers. Vous savez combien j'adore qui يكونوا les affaires ديالي personnalisées. نحب نديرهم les stickers les couleurs et tout et نحب يكونوا unique ما نصيبهمش شحال عند واحد اخر. دونك هنا كاين دي ستيكرز بحال ندير هذا لا بلاكيت تاك. regardez ça c'est trop mignon c'est trop beau. هنا ندير لي lettres. حتى واحد ما شافني. هنا aussi كاين. alors واش ندير؟ il y a un grand choix vraiment. tac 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 ندير لي libellules هادو et ندي les smileys. voilà toujours sourire encore. حتى واحد ما شافني à part نتوما. il faut toujours garder le smile. ندي des smileys. il y a de la pâte à modeler. Nali, j'ai envie de faire plaisir à tout le monde. J'aime faire plaisir à mes cousins. Intelligent. Donc ندي هذا تاع لا بâte à modeler اللي معايا. tac. هنا لي زارطواز ما نسحقش. نو هوب tac. دودان. Casio les calculatrices. Les calculatrices. Donc كاين un large choix. كاين بزاف الشوا كاين بزاف لي كالكولاتريس. vu كان راني طالعه ليسي me faut une calculatrice اللي فيها بزاف لي فونكسيون اي تكون مسموحه في الامتحانات تكون اوتوريزي في لي زيكزامان. دونك ندي جو بونس هاد. دونك هادي سي لا FX 991 ES+ من كازيو. فيها 417 فونكسيون. كدي elle a l'air bien. ندي هادي en tout cas كاين بزاف لي كالكولاتريس. نتوما اروحوا خيروا اللي تعجبكم اللي تعدكم. alors maintenant واش نسحقوا واش كان نديرو في لا تروس لازم نسحقوا لي كريون لي stylos et tout. alors c'est quoi ça ma pète. ندير une promo كي تشوفوا اكثر من 500,000 عندكم طاقم اللي تلوين تربحوه. سي بيان سا سي بون ايدي. لما انا نلعب لما انا نحب نربح دونك هاوليك الطاقم اللي يربحوه
c'est celui-là. En plus, ça me cadre quantité limitée. Donc, il a l'air bien. نحب نربحو انا ما انا ندي voilà. Donc واش كاين واش ندي كاين دي كرون كولور ندي هذا باكي تاع 12 تاع كرون كولور بيبس معروفين اي ندي تاني اسكو كاين دي فوتر كاين بزاف جو بونس غندي هادو لي ديو كولور بيبس دونك فيهم دو كولور فوالا ندي هادو تاني ان شاء الله نربح يا ربي. Maintenant, لحقنا عند Stabilo. Alors, normalement, avec moi, j'adore la marque Stabilo. J'utilise بزاف les feutres ديالهم et les surligneurs surtout. Cadeau جدد واقيلا. Moi, je change avant. C'est des surligneurs جايين هكا صغار. Ils sont mignons. Et les couleurs pastel, les couleurs claires. Donc, ندي كل لون ندي واحد. Donc, ندي violet, زرق et خضر. Voilà, donc on a un des 3, 4, 6. Hop. Je dis aussi des surligneurs Hadou Stabilo néon. Les واحد rose. Oups. Et واحد jaune. Rose et jaune. Alors, واش ندي تاني نشوف حاجة جديدة. Ça c'est nouveau. Ça, il n'y avait pas ça avant. On a dit حاجة جديدة. Donc, هادو c'est les pennes 68 métalliques. Ils sont nouveaux, نحب نسيهم. يعني شوف les couleurs كاين 6 و les couleurs بزاف شابين. C'est des feutres métallisés. نديهم نسيهم في الدار. واش ندي aussi. Ah oui, la marque Stabilo معروفة. هما كيديروا les crayons و les stylos يخدموا toujours على الناس. Donc يخدموا على اللي يكتبوا بلا مان gauche بلا مان droite. كاين des crayons كيما هادو اللي يكتبوا بلا مان droite les droitiers كيما أنا. C'est fait exprès باش نكونوا à l'aise كي نكتبوا. Donc كيفاش تعرفوا si c'est pour les gauchers et les droitiers كي تشوفوا R ça veut dire right en anglais ça veut dire main droite et كي تشوفوا L par exemple le stylo L c'est pour les gauchers left. Voilà, donc Anna je vais prendre deux crayons right parce que Anna je suis une droitière et ندي un stylo pour droitier تاني les easy start. شوف واحد rose نحل واحد rose. Voilà, il est beau. Voilà, donc je pense que c'est bon. Pour le moment, c'est bon. Donc, le stand pilote. Donc, لحقنا عند pilote. أنا j'aime beaucoup les stylos friction ديالهم. هادوك les stylos اللي يكتبوا بهم وكي تغلطوا تقدروا تمحيو. Donc, حندي أنا نستعمل هادو ما نحبهم بزاف. Voilà. Tac. Donc, تكتبوا ولا غلطوا عندكم لا بوتيت غوم هنا عندكم اللي محات باش تمحيو. هكا ني فيني كونو كان ما كيجور ما صرا والو. Donc, ندي واحد زرق وواحد احمر خضر et le noir aussi noir voilà ça me suffit normalement là c'est bon normalement les discours chez la trousse d'y alors كاين les papiers cadeaux vu que انا حنوفر les cousins ديالي ندي un papier cadeau ندي واحد هكذا mignon rose et واحد de mon cousin vu que c'est un garçon راح نديرو les princesses نديرو هذا voilà hop راني نشوف الدرج عندهم ان سوسول تحت et vu que عندي شرايو ما نقدرش نهبط به دونك حنخليه قالوا لي بلي تحت عندهم tout ce qui est تاع تربيه تشكيليه تاع ارت بلاستيك دونك حنخلي لو شرايو ديالي هنا اي نهبط نشوف واش كاين تحت. Alors, donc là, on est le sous-sol où il y a des tables تشكيلية تاع art plastique, donc tout ce qui est peinture, etc. Donc là, j'ai vu les sacs, des sacs en tissu, là, ils mettent عليهم pour les personnaliser, donc كل واحد كيفاش يحب يلونهم. Donc عندي واحد نسيي في الدار. Si je vais peindre. Alors, donc là, on a la peinture et tout. Il y a des tables ici. Il y a des tables. Ah, هنا يديروا des ateliers. C'est bien, il y a des ateliers de peinture et tout, ça c'est bien. C'est super cool. Ça c'est quoi? Ah, regardez, c'est de l'argile, هادي تنشف بالريح بلا ما تدخلها في الفور. C'est bien ندي وحده un paquet. ولا ندي aussi peut-être un autre paquet ولا نصيب.
pour essayer à la maison. On a le crash test. Ensuite, donc ici on a la marque Primo. Donc c'est des tubes de gouache. Donc il y a 4 fluo et 8 métallisés. Ils font les paillettes. Ils ont l'air bien. Des hadi. On dit hadi ou شنو gouache qualité supérieure. هذه la gouache تانيت en pot. نديها تانيت. Ça c'est les ça c'est quoi? Ah, هذه l'aquarelle en pastille. Donc l'aquarelle c'est la peinture à l'eau. يديروها الماء باش تبنتو بها. Donc عندي une palette comme ça. Et je pense que c'est bon pour Hadou. Là, qu'est-ce qu'on a? Alors, la peinture acrylique. Allez, c'est une nouvelle marque. Art Création. Peinture acrylique, on met un paquet. Tac. Donc voilà. Bon, en tout cas, j'ai pris de la peinture, mais لازم وين حنصبغهم أنا وين حنستعمل هاد la peinture وين حنصبغ. Ah bah voilà, il y a une étoile juste ici. Bon, on a un comme. Je vais demander de l'aide à un vendeur. S'il vous plaît, monsieur. Ça va? Oh, bonjour. S'il vous plaît, aide la toile. Oui. Qui fait d'ailleurs? Très bien. Non, tu fais ni des Ndéha. Ah, on a aussi qui met des toiles blé forme. Je vous dis, aide le qalb. Aide le cœur. Il dit bien dans ma chambre. Il dit bien. Ndéha. Aide la toile, Ndéha. Bon, maintenant, il me faut des pinceaux. Mais j'ai vu maintenant qu'il y a des pinceaux, donc je vais partir par là-bas. Avant de prendre les pinceaux, il y a les pochettes à les feuilles. Donc, il y a des papiers à dessin. Des papiers à dessin à les couleurs. Ou papier millimétré. Ou alors millimétré, ça pour bzaf. Ou alors شفاف. Voilà. Qu'est-ce qu'on a ici? Ah oui, les stickers, qui m'ont énorme fork, mais là, il y a un plus grand choix. Et beaucoup plus de couleurs, beaucoup plus de paillettes. Donc, on a des cadeaux. Et les lettres, ça net. On a des cadeaux, les gants smiley. C'est trop beau. J'aime trop. Alors, on a dit oui, une palette pour la peinture. Et des pinceaux. Alors pour les pinceaux, le paquet à la marque Techno, ça me suffit. Bon, encore des stickers. On n'en a jamais assez. Toujours des ou je sais pas. حب les stickers. يعجبوني. Ah donc on a ولينا القرايه. Donc ادوات الهندسه. Donc هنا c'est les paquets. نحب ندي هذا. Il est trop beau. Avec des fleurs, des papillons, rose et noir, ça me correspond. C'est girly et tout, نحبها quand même. Des مسطرة هذه voilà تاع 30 سنتيمتر وجايه flexible donc ما تتكسرش. هنا encore on a ma pad. Des couleurs ولا des feutres ولا واش ندي ندير هاد لا بواط ميتاليزي. نحب لي كيفاش كولور كيكونوا dans des boîtes métallisées باش هكا كي نحل لا بواط على بالي كامل الالوان تكون مستفعه يكون عندي كلش. Ah par en bas on a la peinture encore. Les couleurs بزاف بنين. J'aime trop. شوفوا هادي donc هادي la marque Primo toujours. ندير هادي. Puisque j'ai acheté des toiles et tout, autant acheter de la peinture. Encore plus de peinture. واش نشوف دوكا. Alors, maintenant, c'est trop grand, c'est immense. Alors, donc là, il y a des livres parascolaires. Ok, tac. Yeah, hadouche nous. C'est quoi ça? C'est des perforateurs créatifs. Hala, amandé ana hadou si on fait dar. كاين هكا تاع لي بواط وكاين يتباعوا وحدهم. دونك هذا تاع لو كور صغير. كاين تاع الحصان. ندي هذا لي بو تبع سي ان غران كور كبير. اي ندي ثاني واش ندي باسكو سي تو. اه نو مش باب سي موتيف طوموبيل اي نديه معايا. Voilà donc je pense que maintenant c'est bon. Donc on le tout. Donc il y a même les dictionnaires et tout plein de trucs un peu. C'est beaucoup lèche.
فوالا نحملنا هاد الجهه ما شفتش واش كاين دونك نشوفو encore l'organisation encore التنظيم انا نفرح انا هذه هي جو سوي كونطونط دونك نعيط برك لو فوندور مسيو سيل بلي عملي بيه هبلتك عايشك ميرسي دونك شفت لي كاين هادو سي دي تيروار دونك سي دي بلوك دو كلاسمون يعيطولهم راني حابه واحد هكذا من فضلك داكور كاين دو 5 كي دو 8 كي دو 4 تري بيان عندي 5 خمسه يجوني بيان داكور s'il vous plaît وكاين تاني لي بورت ماغازين بورت ريفو وي دونك ندي واحد كحل s'il vous plaît واحد كحل اي واحد فير اي واحد غوز s'il vous plaît monsieur يعطيك الصحة ميرسي عايشك دونك فوالا انا جوبونس كو درت لو تور نروح نطلع نروح نخلص ونباز على كاس شفتوا دوك راني ندير لا بروسيدور باش تكون عندي كارت دو فيداليتي تاع تيكلون دونك عمرت لي زانفورماسيون ديالي اي حنكون عندي لا كارت دو فيداليتي يعطيك الصحة ميرسي مسيو نسلمك اوفوار جولي لا كارت دو فيداليتي تاعي Bon, d'abord on dit la carte de fidélité. Voilà. Très bien, au paiement par carte s'il vous plaît. يعطيك الصحة ميرسي كما قالت لي لا فوندوز مديري اون طومبولا كل ما تشرو بمبلغ يفوق 3200 دينار 3200 دينار تقدروا تشاركوا في طومبولا باش تربحوا هدايا بزاف دونك كاين دي فيلو دي اوفربورد اي تو انا حنبارتيسيبي وان شاء الله يا ربي نربح فوالا فوالا دونك ما شفتوا خلاص راني نسيت لي زافير ديالي اي الحمد لله سيتي ان سيرفيس هايل نقول لكم غير سي برونشي دوك يجيو بليزيور فيديو حندخل نسيهم كامل مشيت حنسيهم فوالا نحبكم بزاف سلام